پرسی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان وەک کۆبوونە سێقۆڵییەی کە بڕیارە بەڕێوەبچێت بەڵام دواخرا، تەوەری گەرمی ژووری هەواڵی ئەمشەوە، بە تایبەتی کە ئیتر لە دوای 25 ی ئاداری 2023 ڕاگیرانی هەناردەی نەوتی هەرێمی کوردستان زەرەر و زیانە ئابوورییەکان کە بەر عێراق و هەرێمی کوردستان کەوتووە زۆرن. من لەگەڵ بەڕێز کاروان زێباری شارەزای سیاسەتی ئابووری قسە دەکەم لێرە لە ستۆدیۆ لەگەڵمە، زۆر بەخێر بێی. خۆشحاڵم. بڕیار بوو ئەمڕۆ کۆبوونەوەیەکی سێقۆڵی بکرێت، کۆبوونەوەکە دواخرا. هۆکاری ئەم دوودڵییە بۆ ئەنجامدانی کۆبوونەوە لەلایەن عێراقەوە چییە؟ وە گولباخ خان جارەکە دی سپاس یەوە دکەم بۆ مێوانداریەوە. قەول بۆ ئەڤرۆکە ئەوە کوبنە سێکولی بێتە کرن، سێقۆلی نەهاتە کرن، چونکە هەندێک تشتی دی هاتنە تڕێکێدا ئەو بوو سەر سەر دەعوا حکومەتە فدرال بەغدا کو بێتە تەئجیل کرن. ئەکید وەکو احتیمالا هەی کوبنەکە دی هات بۆ کردن مابەین هەردوو حکومەتە بەغدا و هەولێر. ئایا چ ئەنجام دایە؟ احتیمالا هەی ئەف کوبنانێت ڕۆژ بێتدا بێتە جارەکە دی بێتە جێبەجێ کرن. باشە بەڵام وەزیری نەوتی عێراق لە دیداری سلێمانی چەند ڕۆژ بەر لە ئێستا ئاماژەی بەوە کرد ئەوان ئامادەن بۆ کۆبوونەوە و کۆبوونەوەش ئەنجام دەدەن، بەڵام ئێستا دەڵێت دەبێت بگەڕێمەوە ئیزن وەربگرم ئەو کاتە بێم کۆبوونەوەکان ئەنجام بدەم. ئەم کۆبوونەوانە بابەتی دیکەی لە پشتە، ئەبێ ئیزن وەربگیرێت ئینجا کۆبوونەوە لەگەڵ کۆمپانیاکان و حکوومەتی هەرێم و وەزارەتی سامانە سروشتییەکان بکرێت. زانێ تشتی ڕادکێشیتن گولباخان الڤێرێ پشتی ئەو یاسایە بودجەی هاتیە پەسەند کرن 16 مانگە دوو 2025 60 ڕۆژ هەبوون کو حکومەتە هەلێمێ و حکومەتە بەغدا بگەن اتفاقەکێ ئەو شریکە ئەنژی کۆمپانیا استیشاری بێتە دەستنیشان کرن. ئەڤڕۆکە ئاخر ڕۆژ بوو یعنی ئەو شریکە نەدە دەستنیشان کرن ئۆتۆماتیکی ئەو ملفت زڤریتە ئەنجومەنی وەزیران البەغدا. یعنی البەرهندێ بوو زەختێکی مەزن لێ تێتەکردن البەغدا تێتەکردن الهەرێمێ تێتەکردن شریکت نەفتێ تێتەکردن واستای ئەمریکا و تورکیا و گەلک دەولەتە دیژی. زۆر باشە دوو کۆبوونەوەی دیکە کراوە ئایا هیچ بەرەو پێشچوونێک لەو کۆبوونەوانە بەدی دەکرێت بۆی کە نیەت پاکی هەبێت بۆی کە هیچ بەربەستێک نەمێنێ بۆ هەناردەکردنەوەی نەوتی هەرێم؟ بەلێ هەندێک پێشکەفتن گەهشتە ڤان بابەتە بەس ڕاستی جهێ داخەیە هەندێک پێنگاڤێت پاش ژی هاتنە هاڤێتن ژبەر هەندێک ئەوە تقریبا هەفتەیەک و نیوە نزیکی 10 ڕۆژە هیچ کۆبوونێک نەهاتە کرن ژبەر چی؟ چونکە ئەو پێنگاڤێت پاش هاتنە هاڤێتن پشتی ئەو زەختێ هەنێ هاتێ لێ کرن پواسطەی شریکاتت کۆمپانیا و وەکی ئەپی کورتەبێ ئاماج پێدای و ئەمریکا و گەلەک دی هاتینە تورکیا هاتیە سەر خەتی حکومەتە هەرێمە ژی زەخت العراقی کری کو جارەکە دی ئەف کوبوونە هەنێ بێنە بەردەوام بن ئەڤ هەنێ نەتیجە هەندێ بۆ کو بەری دو ڕۆژە وەزیرێ نەفت وەکو ئەز کە حاضر بووم گوتی دێر ئیشەڵا ڕۆژە شەنبێ تەکرن ئەو بۆ تەئجیل بوو چونکە چەر هەندێک تشتی دی هاتنە تڕێکێدا ئیشەڵا ئەف ڕۆژێت بێ ئەف کوبوونە هەنێ دێتە جارەکە دێتە وجودێ و هەمی دت حاضر بین تێدا. زۆر باشە ئەو گرێبەستەی کە لەگەڵ کۆمپانیاکانی دەرهێنانی نەوت هەیە لە هەرێمی کوردستان و کۆمەڵەی پیشەسازی نەوتی کوردستان ئەپیکور، عێراق ڕازی بووە بە ئەو مەرجانەی کە کۆمپانیاکان هەیانە؟ چی دیکە ماوە لە بەینی کۆمپانیاکان و حکوومەتی عێراق کە جێبەجێ بکرێت و نەکراوە؟ تشتێکی سەرەکی سێ تشت سەرەکیە هەن ئەڤت هەنە بێنە وجود پێشی ئەف شریکات نەفتە یعنی احتمالای حکومەتە هەرێمی حکومەتە بەغدا بگەهنە اتفاقەکێ گولباخان بەس حەقی شریکات نەفتەیشی حەقی خوەی هەیە دڤێ کارێ دا ئەف گرێبەست هەنێ ئێک دڤێ دەستکاری نەیەتە دان یا دوێ ئەف قەرزێ هەنێ کیە خودانێ ڤی قەرزێ ئەگەر سبەینێ حکومەتە هەرێمێ ئەڤێ نەفتێ هەمی تەسلیمی سۆمۆ بکەتن باشە سۆمۆ تو ئەڤا ئەڤان شریکت نەفتێ قەرزی کچیە هەی سۆمۆ دێ وەرگریت یان ئەگریت یعنی ئەڤانێ ژی اتفاقەکە دەکرن یا سێیێ کارێ ئەف شریکە استیشاری دێ چ بیتن یعنی ئەڤە تشتەکە ئاستەنگەکە مەزنە ڕێکێدا حتا نو کە شریکت نەفتێ دگەل حکومەتە هەرێمێ دگەل بەغدا ئەف ئەفسی قولیت هەن نەگەیشتن اتفاقەکەی کارێ ئەف شریکە استیشاری نەفتێ دێ چ بیتن ئەم هەمی ئێستا گرێداینە بودجەیڤە بودجە دێ خلاص بیت کوتای ئەم ساڵە باشە ئەگەر ئەم نەزانین کارێ ڤێ شریکێ چێ ئەڤ استیشاری احتمالا دو ساڵە ئەف کارە ڤێ بکێشید یا دوێ احتمال هەیە ئەف ئەف شریکە استیشاری دەستکاریت گرێبەستا دا بکەتن ئەڤ هەنێ خەتا سۆرە هێڵە سۆرە ناچی بێتن کەس بکەتن. باشە بەڵام وەزیری نەوتی عێراق دەڵێ کە هەفتەی داهاتوو هەناردەی نەوتی هەرێمی کوردستان دەست پێ دەکاتەوە. ئایا ئیتر ئەوان پێیان وایە کە هیچ شتێک نەماوە ئەمانە سەرجەم ئەم بابەتانە چارەسەر دەبێت لەو کاتەدا؟ وەڵاهی یانی ئەڤ پرسیارە کە کل کل وەزیرێ وەزیرێ نەفتێ حەیان عەبدولغەنی بێتە کرن گەلەک جارە ئەف پەیامێت هەنێ هاتنە دان کو هەر سێ قولت ڕازی نینن یانی حەتا حەتا ئەف بەرهەمێ هەرێمێ جارەکە دی نەف بۆریا هەنێت بژنە ئای تی پی بزڤریتە ڤ بەردەوام ببیتن دیڤ هەر سێ قولت ڕازی بن حالێ حازر هەر سێ قولت ڕازی نینن ئایا ئەف کوبۆنا دیڤ دا دیگەهینە اتفاقەکێ ناگەهینە اتفاقەکێ ئەو وەکنا بژن کا ئەو باشە بەڵام ئێوە وردەکاریتان لایە جاری پێشووش کە وەزیری نەوت ئاماژەی بەوە کرد 48 کاتژمێری دیکە نەوت دەست پێ دەکاتەوە 48 ڕۆژی بەسەرا تێپەڕی کەواتە بۆچی؟ یعنی سەراحەتەن ئەمیش تووشی شۆک بن وەکو ئەو پەیامەت وسڵ تێنەدان. Şirîkên naftê kesê ageh lê nebû ev peyamê tenê wextekî got piştî çar rojê wextê gotî piştî çend 48 saetê piştî gotî çend saetekî dîtir yanî kesêş me ageh li vî babetî nebû em zanê em negihiştibûne çi tifaqa li ser vî babetê naftê henardina naftê çunkî hîşta ev ev condition yan jî ev şertê tenê nehatibûne cêbecêkirin. Bale baş e. ئێستا ئەگەر سبەینێ ڕێککەوتن لە نێوان کۆمپانیاکان و وەزارەتی نەوتی عێراق و هەرێمی کوردستان بکرێت، سبەینێ هەناردەی نەوتی هەرێمی کوردستان ڕێک ئەو کاتە دەست پێ دەکاتەوە؟ حتا حدێک یعنی چەند احتیمالە چەند ڕۆژێکە حتا چەند هەفتیەکە چونکی تو بزانە بە 25 مانگە ئەف نەفتا هەنێ تو تانکەرە فرێت کەی دەبێت ئەوێ ئەوێ عملیەن خرێ شفت کەی زڤرینە بوریە احتیمالە هەی ئینتاجی هەر بیرێکی هەر شریکێکی یەکێم بووی چونکی هەمی بۆ ناوخۆ بۆ تانکەرە تا تەفراتن خلال ڕۆژادا دێشین ئەف نەفتاهانی کنە ITP دا یانجی بۆریدا خلال مانگادا ئیشەڵا دزڤرینە وی حەدێ و حەدێ بەرین و کەکۆ ئەمن لێ. باشە تا کەی ئەم کۆبوونەوانە و ئەم وتووێژانە بۆ چارەسەرکردنی ئەم بابەتانەی کە ئێستا بەڕێزت بە وردەکارییەوە باست کرد درێژەی دەبێ؟ وەڵاهی ئجا ئەڤە دێ دیف مینیتن دیف حکومەتە بەغدا حکومەتە هەرێمە و شریکاتن نافتێ ئەڤە حالێ حازر گرێبەسن دگەل حکومەتە هەرێمێ ئەم هەموون متەفقین ئایا حکومەتە بەغدا دێ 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 دلەکێ سافی ئێتە سەر بابەتی دێ ڤان گفتوگۆیا ڤان دانۆ ناستاندنا دلەکێ سافی دێ دگەل مە کەتن یان نە وەکو ئینگلیزی دبێژن moving the goal post هەر وەختێکێ ئەم نیزیک بووینە یعنی ئەف گۆڵە یا ئینا یەهوڤە بری ئەم نزانین دێ چاوە ڤێریاریەت گەل کەن یعنی ئەڤە سەراحەت ئەڤە ژی موشکلەکە گەلەک جارە وەکی تە ئاماژ پێدای گوڵباخان 48 ساعت دی نەفت بەردەوام بیت و دێ زفریت و بە ئاگەش ڤی بابەتی نەبوو ئەم ئەم یعنی باشە. بەشێکی ناو ڤی بابەتی دا. باشە پێت وایە هیچ دەستێکی دەرەکی یا گوشارێکی دەرەکی هەبێت بۆی کە حکوومەتی بەغدا دوودڵە لە چارەسەرکردنی ئەم بابەتە؟ وەڵی ئەو پرسیارە بۆ حکومەتە حکومەتی بەغدا یعنی باشە. ئەم ئەم نزانین بەس با ئەوە چەندە ئەوە دوو مانگە ئەمە دان و گفتوگۆ و داناستاندن حتا نکەم نەگەینە اتفاق معناوی خەلەلەکە هەیت ڤی بابەتی دا. باشە کۆبوونەوەی داهاتووتان ئەوەی کە بڕیار بوو ئەنجام بدرێت و دواخرا کاتەکەی دیاری کراوە لە کوێ دەبێ و چۆن دەبێ؟ کاتەکە دیار نەکریە بەس قەول بوو ئەوە ئەڤڕۆکە بێتەکردن هەل بەغا بێتە لەم هەفتەیە دەکرێ؟ احتیمالەکە باشە هەی ئەم هەفتە بێتەکرد. باشە هەرێمی کوردستان چی دەڵێ لەم بارەوە؟ پشتی کۆمپانیاکان دەگرێت چۆن مامەڵە لەگەڵ کۆمپانیاکان دەکات بە تایبەت؟ حتما یعنی حکومەتە هەرێمێ هەمی گەڤە پشتەڤانە ئەف شریکاتێ نافتێ بیە خاسەتەن ئەف ئەف ئەندامێت ئەپیکۆر چونکە گرێبەستێت مە دگەل حکومەتە هەرێمێنە گرێبەستێت مە نەدگەل حکومەتە عێراقێنە بەس حکم مەحکەمە عولیا یانژی فدر مەحکەمە فدرال ئەوە گوتی یعنی ئەو ئەف ئەف گرێبەستت هەنێ شەرعینە درست هیچ کیشە تێدانینە مەعناوەی هەمی هەمی تیڤێت بەشدار بن ناڤی بابەتیدا عێراقە هەرێمە شریکەت نەفتەنە. زۆر باشە سپاست دەکەم بەڕێز کاروان زێباری شارەزای سیاسەتی ئابووری کە لە ژووری هەواڵ لەگەڵمان. خزمەتدانە. زۆر سپاس.